گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر بات۔ شرفمنداں، ہر جاگہ و ہر کجا ات شمئے زندمان وش بات۔ مرچی ما گپ کناں بلوچستان ءِ اور بلوچستان ءِ جیڑہانی سرا۔ ما مدام بلوچستان ءِ جیڑہاں کہ دیما کاراں، گڑا مارا مستریں جیڑہ کہ انی کہ گندگا آیگا ایں کہ آ بلوچستان ءِ تہا ہر جاگہ، ہر لوگ ءِ تہا، ہر گس ءِ تہا آ گار و بیگواہیں، بزاں ہما کہ ریاست ءَ پہ زور برتگیں مردمانی، آوار جتگیں مردمانی جیڑہ ایں کہ آ اسمبلی ءِ تہا ہوں گپ و تران بئیگا ایں، سینیٹ ءَ ہوں بئیگا ایں۔ بازیں کمیٹی اور بازیں کمیشن اوں جوڑ بوتا اور اشی روانک اوں کشگ بوتا، مطلب ہزاراں کلومیٹر پند برگ بوتا اور بھوک ہڑتال اوں نندگ بوتگاں۔ بازیں جد و جہد بلوچ کنگا ایں، بلے بلوچ قوم دوست پارٹی یا کہ بلوچ ہما کہ ہمے نام ءِ سرا اسمبلیاں شتگاں، ووٹ گرگا آیاں، آیانی مرچی تو گوشت کرت کنے کہ ہما دسترس ہما جاگہ تک سر بوتہ کہ آ ہوں آیانی گویاک ہوں بیگواہیں۔ دانشورانی رول چی ایں؟ اسٹوڈنٹ برگ بئیگ ءَ آں یا کہ تئی تاجر، انجینئر، ڈاکٹر درہا برگ و گار و بیگواہ کنگ بئیگ ءَ ایں۔ علاقہ ءِ تہا مطلب یک نامعلومیں سرکارے بلوچستان ءِ تہا قبضہ کرتگ کہ ہما سرکار ءَ چلائینگ ءَ ایں، بلے ہمے سرکار ءَ را ڈائگنوز کے کاں، ہمے مردمانی دیما اوشتیت کہ ہما کہ تئی سماج ءِ، تئی چاگرد ءِ یک رائٹر آں، یک دانشور آں۔ من مدام گوشتہ کہ دانشور یک رائٹر آ چاگرد ءِ لیبارٹری باں کہ چہ چاگرد ءِ ہما گندگی آں ڈائگنوز کناں، دیما کاراں کہ آ دیمتر ءَ براں۔ انوں کہ چونکہ گپ گیشتر گار و بیگواہیں مردمانی سرا اور انیگیں تازہ تریں حالانی سرا کہ ریڈ زون ءَ یک پروٹسٹے بوتگ، ایشی چہ بعد ایشانی یک مذاکراتی ٹیمے اتکگ۔ ہمے حوالے سرا مرچی ما گپ کناں۔ مرچی کہ مئے مہمان ایں واجہ ڈاکٹر منظور صاحب کہ وت بلوچ اسکالرے اور ہمے جد جہد ءِ تہ گون بوتہ اور ہمے کمیٹی ءِ ممبرے بوتہ۔ منتوار واجہ، گدان ٹی وی ءَ ترا وش آتک گوشاں۔ جان، باز باز مہربانی، منتوار۔ ڈاکٹر صاحب، چوشی ءَ چہ پیشی ءَ چہ پیسر کہ ما شمئے کمیٹی ءِ مذاکرات ءِ یا کہ منگ نامہ چی بوتگاں، آیانی سرا اوست و باور چنکس ایں، یا کہ بحیثیت دانشور یا بحیثیت ایکٹیوسٹ شمئے رول چی باں یا بلوچ باندا چی بکاں، ایشانی سر ما گپ کناں، بلے یک دو کنفیوژن استاں کہ آیاں ما پیسرا کلیئر کنگ لوٹاں۔ یکے و ایش کہ اے کمیشن کہ انو کہ بوتگ، ایشی جند ءَ کمو واضح کن، پرچہ یک کمیشن و آلریڈی موجود ایں۔ پیسر یک کمیشن ہست ات، موجود ات۔ آ کمیشن ءِ موجودگی کہ آئی مطلب ہمے پی ٹی ایف اور جے I T وڑیں چیزاں کنڈکٹ کرتگ اتاں۔ گڑا ایشی ءَ چہ باوجود پدا دگہ یک کمیشنے پدا جوڑ کنگ بو۔ ایشی وجہ چی ایں؟ آ کمیشن چون بو اور آ رو جی۔ جی، جی۔ شمس جان، اصل گپ ایش انت کہ اے کہ نوکیں واقعات کہ بوتہ، خاص کر زیارت واقعہ رند، مطلب اے خوف اتکہ، مطلب ہرچی کہ لواحقین آں کہ آئی کہ مردم جبری اغوا بوتہ یا لاپتہ ایں یا مسنگ ایں، تو اے ایشانی ترس پیدا بوتہ کہ اے وڑ نہ کہ ایشاناں من انچو جتا، انچو کہ زیارت واقعہ بوتہ۔ تو آئی رندا کہ ہمے پروٹیسٹ بوتہ، بلاہیں پروٹیسٹ بوتہ، مطلب ہسٹری ءَ اے وڑ پروٹیسٹ نہ بوتہ کہ 50 روچ ہمے مات اور ہمے گوار کہ استیں احتجاج کرتہ، نہ موسم ءَ چارتہ، نہ کہ استیں موسم گرمی اور مطلب 44 گھنٹہ ہور بوتہ، آئی توکا ہم ریڈ زون آتکہ سر بوتہ۔ یک تو اے بلاہیں یک، من سمجھی کہ پروٹیسٹ اور ایک پریشر ہے کہ اے ہمے نوں آ اودا ہم یک ریئلائزیشن اتکا اسلام آباد ءِ سطح یا ایشانی انٹلیکچوئلز استاں یا صحافی استاں، اودا ہم نوں پنجاب ءِ ہم کہ مخلوق استے یا انٹلیکچوئلز یا ہرچی کہ صحافی وغیرہ کہ آ ایمانداراں یک سوچے استے، آ ہم نوں اے توارا چست کنگ ءَ۔ تو اے حوالہ من اے سمجھی کہ اے بلاہیں رول کہ بوتا، ہمے سٹ ان کہ بوتا 50 روچ ہمے مات و گوارانی، ایشانا مجبور کرتا کہ نوں اے وڑ نہ چلی، نوں مردم وتی حقا لوٹاں اور اے معاملہ اے وڑ نہ بی۔ پیش کمیشن تو انچو بوتا کہ فارمیلٹی خاطرا بوتا اور مردم ایشاں کو یقین نہ بوتا، باز کم مردم شتا۔ دومی یک خوفے بوتا کہ نوں ہم بازیں مردم ہستاں، لواحقین ہستاں کہ آ تننگی خوف شکارے، آ کہ استے وتی کیساں رپورٹ نہ کناں یا کورٹ ءَ نہ کایاں یا احتجاج ءَ ساڑی نہ باں، انچو نہ ہما ہمے مردم ءَ نقصان بی، تننگی ءَ خوف موجود ہے۔ بلے تو ایشی رند کہ بلائیں، جی۔ جی، ایشی آئی مطلب گپ ہمے کمیشن کہ جوڑ بوتے اجلاس ءِ تہ ما چارگا ایں کہ لہتیں انچیں مردم فرض کن وزیر غربت، وزیر سائنس ٹیکنالوجی، جی۔ یا کہ جی، جی، جی۔ وزیر، مطلب ہما انچیں وزیر ہیں کہ آیاں ہچ منسٹر ہیں کہ آیانی لنکے ہوں جوڑ نہ بی نا کہ گمے جی۔ ایشانی سر چے، ایشانی آرگ جی۔ مطلب اے تو جی۔ ایشانی گڑا اتھارٹیز جی۔ چی بوت کرت کناں؟ مطلب اے بوتا کہ اے کہ احتجاج کہ دیما شو، گڑا مطلب وزیر اعظم وتی نیمگا یک کمیٹی جوڑ کو، اے کہ ہرچی کہ وزیر ہستاں، اے پارٹیز آنا نمائندہ، مطلب جے یو آئی اے اسد محمود ہیں، آ نمائندہ ہیں، بی این پی اے نیمگا آغا حسن ہیں، پیپلز پارٹی نیمگا شازیہ مری ہے، یا سبزواری ایم کیو ایم اے، آ وڑ منی خیال ایشانی نمائندگی کرتا اور ایشانا ہمیں پارٹی کمیٹی امان کرتا، پارٹی حوالہ کہ ہرچی کہ، جی ہو۔ تو اے درا کہ استیں وزیر اعظم نیمگا انیشیٹو زرتا اور اے کہ ہمے کرا اتکا ادا دھرنا ریڈ زون ءَ، اے چہ پیش ہم کہ استیں ہفت ہشت اجلاس پیشا ہم بوتا، مطلب حامد منیر بوتا یا فرحت اللہ بابر، اے وڑیں مردمان گوں پیشا کنسلٹیشن کرتا کہ بلائیں مسئلہ اے چون حل بی۔ تو آ حوالہ کہ استے گڑا اے اتکا کوئٹہ، ادا ظاہر ہے دھرنا ہم چلگا ات، ریڈ زون توکا و 50 روچ بوتا اور صوبائی حکومت رویہ تئی دیما ایں کہ آئی توکا اے دلچسپی ہم نہ بوتا اور دومی ایش ایں کہ اختیار ہم نے۔ تو گڑا اے کہ اتکا اے رانا ثناء اللہ اور اعظم نذیر تارڑ کہ ایڈ کنگا ایں آئی قیادت آ۔ تو اے درا کہ کوئٹہ اتکا تو ادا گپ بوتا و لواحقین دیم آتکا وتی گپا کو۔ تو ظاہر ہے ہما ہم چارتا کہ ظاہر ہے ایشا پاکستان توکا زیادہ و بلائیں دگہ طاقتور یا سویلین باڈی و ہمیں بی دگہ و بوت نہ کاں۔ تو بعض مردمانی ہمیں ہستیں کرٹک کہ شما چون باور کرتا، شمارا ہچ نہ رسی، انچو گپاں۔ لیکن سوال اے پیدا بی کہ اگر اے لواحقین احتجاج کنگا ایں تو ظاہر ہے سیاسی فیس و ہمیشاں۔ تو ہاں۔ ایشاں گوں اگر گند و نند نہ بی تو کئے گوں بی؟ پر ہمیں گپ ہنی ہمیں گپ تو گوشگا جی۔ کہ یک بلاہیں اسٹرگل کرتا کہ سرد و گرم اون نہ چارتا۔ جی۔ واقعی سیلاب جی۔ آتگت، ما ایشانی ہمیں بالکل۔ درہائیں مردمانی ما یک پروگرامے آن لائن کرتگت بالکل۔ کہ 12 13 مردم تا شپا۔ جی۔ تو وت جی۔ گوشگا تے کہ مطلب 50 روچ ایں، اے مردم آتا نشتگتاں۔ جی۔ 50 روچ تک ای جی۔ نشتاں۔ ادا شمئے وڑیں مطلب جی۔ انٹلیکچوئل اتاں، دانشور اتاں، شتگ ات، ایشانی تہا بازیں جگہ سر و سوج کرتگ اتاں، بازیں جگہ نمائندگی ہوں کرتگ گوں۔ گڑا ہمے دوران جی۔ کہ یونائیٹڈ نیشن ءِ جی۔ سیکرٹری جنرل جی۔ یک روچے رند پیداک ایں۔ جی۔ گڑا آیا جی۔ ایشی ای دوران پرچہ گڑا 50 روچ کہ نشتگ اتاں، گڑا دگہ ہفتگی پرچہ نشت کرت نہ کو؟ شما اگاں چوشیں صلاحے بداتیں کہ ہاں، ہاں، شما ہاں۔ وتی اس پروٹسٹ ءَ مطلب جاری کنے تاکہ ہفتے تک ما گنداں جی۔ چیزی پیش قدمی بی گڑا ما پاد کایاں۔ مطلب ایشی وجہ چی جی۔ ہے کہ وزیر اعظم ایکٹیو بوگ ءِ وجہ ہوا میں سمجھا کہ جی۔ بلے بلوچانی جی۔ کہ اے گپ، آئی گپ زورگ سمجھنے آگا ہیں۔ جی۔ اے باز وشیں سوال ایں، باز جوانیں سوال ایں۔ اولی شمارا وت معلوم ہے کہ اقوام متحدہ ءِ جنرل سیکرٹری کا یک پروٹوکول ہے، آئی یک شیڈول ہے۔ آ وتی شیڈول حساب ءَ کئیت۔ اے وڑ نہ کہ آ کئیت ءُ آئی شیڈول جوڑ نہ بی۔ ظاہر ہے پیش ءَ کنسلٹیشن بی، درا چیز باں گڑا کئیت۔ اور اگر فرض کا ما ایشرا کنٹینیو ہم کناں، تو چے گارنٹی ہے کہ آئی جنرل سیکرٹری کئیت اور ریڈ زون ءَ کئیت اور ما گوں ملاقات کاں؟ تو اے منی خیال انچو ہمے مردم کہ استے چیزا اے وڑ چاری، آئی پروٹوکول ءَ نہ چاری۔ دومی فرض کاں اگہ اقوام متحدہ جنرل سیکرٹری آئے گا تو ظاہر ہے پیش آئے پروگرام بوتا، نوں تو نہ بوتا، ایش ٹائم لگی۔ اگر فرض کا ادا وزیر کئیت، ٹیم کئیت یا وزیر اعظم کئیت تو ظاہر ہے آئی درا شیڈول جوڑ بی نا، اے وڑ نہ کہ آ وتی دست آئے، ہرچی کہ آئی مرضی ہے ادا روتے۔ تو اگہ اے وڑے چیز بوتا تو آ سنگت کہ درا چیز آوارے کہ تو کس ہمارا صلاح نہ داتا کہ بھائی اے وڑے چیز بوگا ہے۔ اور دومی اے چے گارنٹی ہے کہ ہما فرض کا اے بلائیں یک ٹیم آئے گا ہیں اور ہما آئرا جواب دیاں اور رندا کہ استے اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل وتی حساب ءَ کئیت یا سیلاب ءِ حوالہ آ ہم روت، گڑا ہمے واسطہ مشکلات نہ بی کہ ہما گڑا چنگا وقت کنٹینیو کناں۔ تو منی خیال بازیں ہمے سنگت کہ استے اے چیزا نہ سمجھگا۔ دومی شما ہم کہ استے میڈیا ءِ مردم ءِ، ہما ہم میڈیا بوتا، اصل چیزے کہ تئی گپ دیما روت۔ تو آ روچا کہ جنرل سیکرٹری اتکا، ہمے روچا کہ ہمے کال آف بوتا، تو اے درا خبر کہ استے ہوار بوتگاں، اے نہ کہ نہ وانی۔ تو خبر حوالہ، پروٹیسٹ حوالہ تو سر بوتا اقوام متحدہ، اے وڑ نہ کہ سر نہ بوتا۔ تو اے حوالہ من سمجھی کہ بعض مردم اے گپ کنگا ہیں، منی خیال اے وڑ نہیں۔ باقی اے مردم کہ آتکا ایشانی ہم شیڈول باز پیشا چی جوڑ بوتا۔ انچو نہیں کہ یک روچا بوتا یا دومی روچا یا اقوام متحدہ جنرل سیکرٹری آئے گا، اے اتکا۔ اے پیشا کہ انچو من گو کہ پیشا ایشانی میٹنگ بوتا، صلاح و سوج بوتا، مختلف مردماں گوں گپ و تران بوتا، گڑا اتکا۔ تو اے حوالہ من گوشیں کہ مردم اے نہ سمجھی کہ ہر ادارہ بھی یا مزن ادارہ ایشی وتی پروٹوکول بھی، وتی شیڈول بھی، آ حساب ء کہتے۔ اور دومی شما وت زانے کہ بلوچ ء بحیثیت انٹیٹی ہمارا عام نیمگا کئے ہمے گپا سر کرتا۔ مطلب منی خاص طور ڈائسپورا مزن یک وت گلہ یا شکایت است کہ آ مردم کہ ادا نندو کہ آ مطلب چے کنگا ہے بلوچ حوالہ، چے حقوق انسانی حوالہ چے گپ کنگا ہے، آئی پرچے یک ادا سے نہیں یا آ ہرچی کہ ادارہ است، you N یا دگہ انٹرنیشنل ادارہ، پرچے آ ہبرا پرچے سر نہ کنگا ہے؟ آ ہر چیز ہمے سرا پرچے اے کنگا ہے کہ ہما درا چیز کنا؟ اقوام متحدہ ء جنرل سیکرٹری کہتے، آ ہم ہمے ذمہ داری ء ادا کر، کس کہتے۔ اول کار تو ایشی کہ ادا مردم کہ نندوکاں، آ زیادہ اے کارا پرچے نے۔ تو اے ہمے کستے ڈائسپورا ء کار ہمارا نظر نہ آئے گا۔ ایون کہ ہما ویلاگ حوالہ چاراں، یا ادا تو ظاہر ہے، ادا ہما مجبوری استاں، باز چیز ہما کل کہ ہبر ہم کرت نہ کاں۔ آ مردم کہ ادا نندوکاں، آ نہ ہبرے کنگا ہیں، نہ قوم ء راہ دیگا ہے۔ ظاہر پڑھا لکھا ہم مردم ہستے، وکیل ہم ہستے، انٹلیکچوئل ہم ہستے، درا مردم ادا ہستے۔ لیکن آئی کار ہمارا نظر نہ آئے گا۔ اور منا یہ ہم حیرانی بھی کہ اما ادا فرض کہ چیزے ٹویٹ کنا یا چیزے راہ دیاں، آ ہم ادا شیئر کنا۔ بھائی، یہ کار تو اما کنگا ہے، شما باید دگہ کارے بکنے۔ شما توار زیادہ توانا بھی، شما آواز زیادہ ادا سر بھی۔ لیکن اے وڑے من وت حیران ہوں کہ آئی مردم کہ ڈائسپورا شتا، ادا چی کنگا ہے؟ ایشانی کار کرد پرچے ہمارا نظر نہ آئے گا۔ دگہ مردم ہما چاراں، آئی توکا پنجابی ہستے، اردو اسپیکنگ ہستے، دگہ مردم آ بلوچ ہبرا کنگا ہے، حقوق انسانی، ہیومن رائٹس ہبرا کنگا ہے، بلوچ حوالہ گپ کنگا ہے۔ لیکن منی وتی بلوچ گار ہیں کہ آ منا زانی، منی مسئلہ زانی، آ کجا ہیں، آ پرچے کستے پہل نہ کنگا، آئی رول چے؟ جی۔ اے ہمارا شکایت باید کنگ بھی۔ ہاں، اے شک بازیں یک اہمیں، یک سینسیٹیو، جوانیں یک گپے تو جے، اس طرح من تو اگاں منی پروگرام دراج شو، من اس طرح دوبارہ براں۔ بلے من ہمیں گپے، جی۔ ڈائسپورا گپے سر کہ رول چی ہیں، کرد چی ہیں، پرچہ نہ کنگ، اس سر ما زانگ لوٹاں، اور چیز ما گیشتر تر جست ہستن دیما۔ جی۔ بلے ہما کنفیوژن بابت کہ من گپا اتاں، آنی تا یکے ایش ہیں کہ اے شمئے انو کہ میں چارٹر آف کاپی کہ سمی دین محمد داتا، یکی وہ ایشیں کہ انی ایشی تہا بلوچ وائس فار مسنگ پرسنز چہ حد تک گوننگوں، یکی ایشیں کنفیوژن ادا ایشیں کہ ای شاید جدائیں یک چیزی ایشیں جوڑ کرتا فیملیزانی، یو کہ آ گوننگوں، یکی وہ ایشیں۔ دومی پد ایشیں کہ شما چہ 843 لائک کمی کس داتا۔ نمبر شما ہنی بحیثیت تو ڈاکٹر صاحب تو کئی نمائندگی کنگے؟ ہما درہائیں مسنگ پرسن نمائندگی کنگے یا ہمیں فیملیز کے نشتہ ہمیشہ نمائندگی کنگے؟ اور اصل فگر چی کسے؟ ہمائیں کہ بی این پی گوشگے یا کہ نصر اللہ گوشگے یا کہ سمی گوشگے؟ جی۔ باز وشیں سوالے۔ اے ظاہر ہے کنفیوژن واسطے۔ اصل گپ ایش انت کہ کجام ٹائم کہ احتجاج شروع بوتا تو ظاہر ہے وی بی ایم پی ءِ نیمگا بوتا، اودا سمی ہم کہ شما اسپیس بوتا، اودا منی خیال شری ءَ ایشی کلیریفیکیشن داتا کہ آ گپ بوتا نصر اللہ اور دگہ ذمہ داراں گو، آ ہمیں گوشت کہ آخری مردم تو کہ بازیاب نہ بی، اما شما گو آواراں۔ بعد ءَ اے بوتا کہ ڈی سی اور اے سطح ءِ مردمانی گوشگ ءَ اے گوشتا کہ جی، اما یک ہستے مطالبہ منظور بوتا، کمیشن زیارت واقعہ والا، نوں شما پاد کنے، احتجاج ءَ ختم۔ حالانکہ آ اے حوالہ متنازع بوتا کہ وزیر اعلیٰ ایشی حوالہ بیان داتا کہ آ گوشت کہ ہم چاہتے ہیں کہ اداروں پر لگنے والے الزامات صاف ہوں۔ مطلب، اے بیان رند آ کمیشن وت، مطلب، آئی اہمیت خلاص بوتا کہ شما اے کوشش کنگا ہیں کہ آ الزام کہ سیکورٹی ادارانی استے، آئرا کسی صاف کنگی ہیں۔ تو ظاہر گڑا آئی مقصد واضح ہیں۔ تو اے حوالہ لواحقین گڑا گوشت کہ اما نوں کسے احتجاج کنا، پاد نہ کنا، تاکہ اما کسے مطالبہ تسلیم نہ با۔ آئی رندا اے بوتا کہ اے ذمہ دار مردم کسے ریڈ زون ءَ ظاہر نہ بوتا، اے اواری نہ کرتا، اے بالکل وتارا الگ کرتا۔ ایون کہ آ لسٹ کہ ایشاں گون ءَ یا بی این پی داتا، عام ہمارا نہ رستا۔ اے ہرچی کہ ما 800 یا ہرچی کہ ما کتا، اے وتی حسابا کم ٹائم توکا سنگت وتا کہ والنٹیئر بوتا، وت جمع کتا۔ تو بنیادی امئے کہ استے، ہمے کہ لواحقین نندوکا، آئی اما کہ استے گپ کنگا اوں، لیکن آئی توکا درا مردم شامل ہے۔ اودا کہ کمیٹی ہبر بوتا تو درانی ہبر بوگا، اے نہ کہ یکے ہبر بوگا۔ ظاہر ہے درا مسنگ پرسنزانی بلائیں مسئلے درا گنڈوکا، اے نہ کہ یک مردم یا لواحقین اتکا۔ دگہ اے وجہ بوتا کہ اے لواحقین کہ اتکا، اے 50 یک تو ہما گو لسٹ جوڑ بوتا، دومی ایشانی نیمگا ہمارا اختیار ہم رستا کہ شما اودا ہرچی کہ گپ کنے، ہمے کہ استے اختیار شما گونے۔ دگہ باز فیملیز استاں، ہما رابطہ ہم کنا، آ تیار نہ۔ ایون کہ عدالت آئیگے تیار نہ۔ ظاہر فیملی ہم پیش گو ترس استے، چیز استے۔ اور باقی ہمارا کیا لسٹ ضرورت ات کہ آئی توکا ایک ہرچی کہ کار کنگا ہے وی بی ایم پی والا، ہمے گوشگ ءِ باوجود ہمارا نہ رستہ، تننگی ہمے کرا نے۔ تو دومی ایشی اے سوال ہم پیدا بی کہ جدوجہد ءَ باز ٹائم بوتا، تو پرچے سائنٹیفک بنیادا یا مرچی دنیا ءِ حوالہ، ظاہر مرچی دنیا ابرت نہ منی، من گوشی 50,000 مردم گاراں، لیکن آ گوشی کہ کجا ثابت کانا۔ فیکٹ فگر کجا ہے؟ جی ہاں، بدقسمتی ایشی کہ اے حوالہ کار نہ بوتا، تننگی ایشانی ویب سائٹس ہیں، نہ آن لائن ایشانی کہ استے، کہ جریدہ استے، میگزین استے، یا اے حوالہ لسٹ آنی حوالہ یک سسٹم نے کہ ہر کس ءَ گو پروفارما بی آگے دا آت کرت نہ کان۔ ظاہر ہے ہمیں بلائیں علاقے روانو کہ مردم استے، نیستے، اے وڑے سلسلہ بی کہ آ ہر جاگہ، ہر علاقہ سر بی، اگہ آ مردم کوئٹہ آت کرت نہ کان، ہمودا یک سسٹم جوڑ کان، پروفارما بی، آ وتی ڈیٹیل ءَ چے کنا تاکہ اپڈیٹ بی۔ نوں پیش آ اے درا سنگت اے صلاح داتا، لیکن عمل نہ بوتا ایشانی سرا۔ اے درا عمل توکا کہ آ ذمہ دار بوتا، رندا نہ ہما گو حال احوال کرتا، نہ صلاح سوج کرتا، نہ سپورٹ کرتا، ہچ نہ کرتا۔ تو ہمے تاثر شو کہ صرف لواحقین یا سمی دین محمد کہ استے ایشرا لیڈ کنگا ہیں۔ لیکن اودا ہبر کہ بوگا ہے، درائے مسنگ پرسنز آنی بوگا ہے، اے نہیں کہ صرف لواحقین ہیں۔ آ لسٹ ہما چار لسٹ داتا، یک ہمے لسٹ کہ لواحقین ادا نندوک اتاں، ایشانی لسٹ داتا۔ دومی اے دوران کہ احتجاج بوتا، ہرچی کہ مسنگ بوتا یا ایشانی کہ استے شہید کنگ بوتا، آ ایشانی دگہ لسٹ ہم ہما داتا۔ اور سیمی لسٹ چارٹر آف ریمانڈ علاوہ ہم ہما وتی حسابا جمع کرتا، ہرچی کہ ہمارا رستہ، ہرچی کہ سنگت ڈیٹا جمع کرتا، آ ہما وتی حسابا جمع کرتا۔ لیکن تننگی ہمے کرا ہم پورا لسٹ نے۔ ہمارا معلوم نہیں کہ آ بی ایم پی جمع کرتا، ایت چینکا مردم آ، چینکا اپڈیٹ ہے، چینکا مردم دوارا اتکا، چی اصل صورتحال ہے۔ تو کوآرڈینیشن مسئلہ ہم است، ادا دگہ ہم پولیٹیکل باز مسئلہ است کہ اے ٹائم منی خیال شر نہیں کہ مردم آئی بارہ وا گوشی، لیکن وقت کئیت تو درا چیز دیما کایاں کہ ایشی توکا ہمے وتی رویہ چے، گڑا ہما وت اے چو دگہ وڑیں، چو ہما سیاست کہ ہمے بوگ ءَ فرض کن سیاسی حوالے ءَ، اے ہمے ساہگ انت۔ تو گوشے کہ ہمے انسانی حقوق یا کہ گار بیگواہیں مردمانی سر کپتہ، پچے یکے ما گندگ ءَ کہ اے بلوچ مسنگ پرسن یا کہ اے بلوچ گار بیگواہیں مردم ہر وہداں بلوچ پارٹیاں یا کہ ڈنی پارٹیاں یا بلوچ وت ایز اے ٹول، مطلب، ہر ٹائم ایشان کار بستگ انت تو پدا یل داتگ۔ اے راستیں گپے، نوں بلوچ جندا ہوں اے کار کرتا۔ بلے انی ما گندگا ہوں یک ہمے گپے وجہ چے کہ تو کہ اختیارات من ایشان داتا اور ما پمشکا اے مردمانی گپ نمائندگی کرتا کنگا انت درستانی، بلے ایشانی اختیارات من گون بوتگاں۔ نوں یک دگہ، یا کہ انوں سمی ءَ فرض کن اے مردم جدا بوتاں، اے نشتاں، لواحقین وت اے نوں نشتگاں۔ نوں دگہ یک چوشیں یک روایتے، یک چو رجحانے پیدا نہ بوگا کہ ہما سیاست ءِ وڑا کہ فرض کن بازیں مئے سیاسی مردم گوشی کہ ما ایران ءِ گپا اے ہاتر نہ جناں کہ ایران ءِ بلوچ جد و جہد ءَ گون نہ ایں گوں۔ نوں گڑا ما گار و بیگواہیں ایکٹیوسٹ اگاں انچیں رنگے پکناں کہ آیانی فیملی گون نہ ایں، یک ما آیانی گپا نہ کناں، اے انچیں اثرے نہ کپگا ایں؟ نہ، اے شمئے ہبر راست انت۔ لیکن من ادا گوشیں کہ ادا مسئلہ ایش انت کہ بنیادی طورا اے کہ ہرچی کہ کار است انت، اے بنیادی طورا سیاسی جماعتانی کار انت۔ یا آ سیاسی جماعت کہ وتا کہ است بلوچ قومی نمائندہ گوشی یا نیشنلزم سیاست علمبردار گوشاں۔ تو سوال ادا پیدا بی کہ اگر اے پارٹیز استاں، گڑا وی بی ایم پی ضرورت چی ہیں؟ الگ یک پارٹی یا نمائندگی ضرورت چی ہیں؟ دومی سوال اے پیدا بی کہ اگر مات و گوار کایاں، لواحقین کایاں، اے مشکل حالت توکا ادا احتجاج کاں، تو اصل کار اے پارٹیانی نہ کہ اے کار کنتے۔ اے عجیب گپ نہ کہ آ کار کہ پارٹیاں کنگی ہیں، اے مات و گوار کنگا ہے اور پارٹی کایاں گوشی اما یکجہتی کناں۔ آیا اے شرمناک ہبر نہ؟ دنیا ءِ توکا درا کار کسے پارٹی لیڈر کناں، لواحقین نہ کناں۔ مطلب گاندھی ءِ مثال شما اے، مطلب دگہ باز مثال شما اے کہ ہرچی کہ ادا ظلم زیادتی بوتا، گاندھی کسے اتکا یا نہرو اتکا، آ ایشانی وائس بوتا، بھوک ہڑتال کرتا، ہرچی کرتا۔ ادا المیہ ہے، سیاسی پارٹی، سیاسی لیڈر گاراں اور اے سمجھاں کہ مات گوار کہ نہ زبان ءَ زانی، نہ شار ءَ زانی، نہ میڈیا ءِ زبان ءَ زانی، اے کستے لیڈ کنا۔ گڑا اگر اے لیڈ کنا یا بی این پی اے کار کنا، گڑا سوال پیدا بی کہ نیشنلزم ءِ سرا سیاست بوگا، اے پارٹیانی ضرورت چی ہے؟ اصل کوشچن تو ایش ہے۔ پارٹی انو کہ تو بچارے مسلم لیگ و اے بلوچ پارٹیانی تو فرق و نہیں، نہیں، وہ ہمیں صرف نوکری ءِ حد تک محدود ہیں نا۔ انو تی قومی مسئلہ ہمیں سوال ہے نا۔ سوال و بنیادی ہمیش انت۔ آیا اے مات گوار کہ اتکگ، شما یقین کنے، ایشانی حالت شما بچار، مطلب مردم چی گوشی، مطلب ہبر کنگ گران۔ ہاں، ڈاکٹر صاحب، گیشن انٹرویو گتگاں، ما انٹرویو گت کرت نہ کرتگاں، منی ارس در اتکگاں، مطلب انچش بوتگاں۔ منا یک ہمے، یک مرد، مطلب پنڈا مسجد شتہ، پنڈتا یک مردمے کہ آ پنڈی رکشہ سرا کیت، اودا اے کیمپ ءِ تہا نندی، ارے یک امیدے ہے گوں کیمپ ءَ نا۔ چوناہا ما ہیومن رائٹس ءِ سرا گیشتر گپ کناں کہ یک وجہ وشی کہ باز مدت ایں، 10، 12 سال ایں کہ بلوچ missing person, voice for missing person جوڑ بوتا۔ تنیگسی تک مطلب تو تک کہ وڑے واقعہ آتکگاں، اے وڑے چیز کہ بنت ایں، باید ایں آ ایشانی ایون کی ڈی این اے کرت نہ کناں۔ نو تنیگسی تک ایشانی چوشیں پیش رفتی نہ بوتا، ایشی وجہ اے بو، انو باید ایں کہ ہمے ایشی انچیں مردم پیدا بکرتیں کہ آ ہیومن رائٹس انٹرنیشنل ادارانی تہ موجود بوتیں تاں۔ آئی ممبرشپ انچوش بوتیں کہ آئی ڈگری بزرتیں، آ مطلب چہ شما ادارہانی تہ پشتیں گپے بجتیں، بنسبت فٹ پاتھ سرا گوشتگ چی۔ 20 سال چہ بعد، 12 سال تک آئی چوشیں پروگریس چوشیں نہ بوتا۔ نوں چین آہتا لواحقینانی دستا، انچو کہ سیاسی پارٹیاں ہم پرشتگ، نوں لواحقین ماس و پس آہتگن، نوں روڈ سر نشتگن۔ ایشی وجہ چی بوتا؟ آیا سیاستدان بوتگاں ایشاں انٹرفیئر کرتا، یا ہما آزادی پسند تنظیم بوتگاں کہ آیاں ہوں انٹرفیئر کرتا یا بلوچ ہیومن رائٹس تہا، یا بلوچ ہیومن رائٹس پولیٹیکل زیادہ بوتا ڈنی انٹرنیشنل؟ مسئلہ ایش انت کہ شمس جان، ہمارا پرابلم ہے کہ ہمارا پولیٹیکل پارٹی بالکل نہیں۔ دومی ایش ہے کہ ہر دنیا توکا شما چارے کہ یک قوم بھی یا یک ملک بھی، یک ریاست بھی، آئی چلائنوکیں مردم باں، آ مطلب پڑھا لکھا بھی یا ایشانی کہ استے تھنک ٹینکس باں، آ مردم زانتکار باز وانوک باں، آ ایشان پروگرام دیاں یا ہر سسٹم توکا شما وت چارے، اگر امریکہ بھی یا برطانیہ بھی، ادا ہم یک اسٹیبلشمنٹ استے، ادا ہم تھنک ٹینکس کار کناں۔ المیہ ایشی کہ بلوچ واحد قوم ہے کہ ایشی نہ تھنک ٹینکس استے، نہ اے وڑے رہنما استے، نہ اے وڑے مزن دماغ استے کہ آ راہبندی کناں۔ پارٹیز ہم پش کپتا یا پریس ریلیز پارٹی جوڑ بوتا، چاہے ڈنی پارٹی باں یا اے جاگہ پارٹی، خاص فرق منا نظر نہ آئے گئے۔ صرف کہ استے پریس ریلیز توکا یا کہ استے چار گپ کنگا ہیں۔ راہ راہنمائی دگہ کاریں۔ آئی سرا نہ کس گپ کنگا ہے، نہ کار کنگا ہے، نہ ادا کہ استے سوج و صلاح بند کارے استے۔ مطلب فرض کا گئے 10، 12 سال جدوجہد ہے، تو باید ایشانا کہ استے نوکیں دنیا ضرورت مطابق ایشی اسٹرکچر جوڑ بی، ایشی گو ہر تئی کار کہ استے، آ درا کہ استے، فیکٹ، فگر یا ویب سائٹ بی یا نوشت بی یا بکلیٹس ما ہر چی کہ بی، اسٹوریز ما ایشی سرا کار بی اور نوشتہ بی، ریکارڈ بی، تاکہ اگر ادائے جاگہ مردم وانی یا ڈنی مردم وانا، تو ایرا معلوم بی تا چے بوگا ہے۔ ادا تئی ہبر راست ہے، اما فٹ پاتھ ء ننداں، یک جیسچر دیاں یا یک پریس ریلیز جاری بی، ایشی رندا مطلب آ وڑ اگر شما چاری تو من سمجھی ہچ کار نہ بوتا۔ لیکن اے ہمیں لواحقین ہمت ء سلام ایشانا کہ اے حالت انت توکا بزگ کایاں وتی درا چیزا یلہ دیاں، ایون کہ آئی گو شما کہ گپ کرتگ کرایہ پیسہ نے۔ آ ادا کایاں یک امیدے سرا کہ مردم ہمارا سپورٹ کناں، پارٹیز ہستیں یا ادا پڑھا لکھا ہے سو کالڈ مردم ہستاں یا دانشور، شما یقین کنے کہ اے 50 روچ ہرچی کہ بوتاں، سوائے اسٹوڈنٹ یا نوجوان آگو کہ والنٹیئر ایشاں گو ہوار بوتاں، من تو کسے نہ دیستا کہ اتکا یا سپورٹ کتا، سوائے یک دو انچو کہ حاجی لشکری رئیسانی بوتا یا پشتونانی نیمگا اصغر اچکزئی بوتا، اے وڑے مردم یک دو اتکا و گپ کرتا و چیزے کرتا، لیکن اے تمام دھرنا دوران نہ یک رائٹر اتکا، نہ یک پروفیسر اتکا، نہ سو کالڈ دانشور اتکا، نہ فکشن رائٹر اتکا، نہ شاعر اتکا، نہ کس جست پرس کرتا۔ تو شما منا بگو کہ دنیا ءِ توکا آیا اے وڑ کار باں دنیا ءِ توکا کہ آئی رندا ذہن ءِ، دماغ ءِ، نبشتہ کار یا بلائیں اسکالر نہ باں، آ چیز دیما روت ءِ۔ ادا تو ہمے کرا ہچ نہیں، مطلب نو ہما ظاہر گپے و کناں سیالے دیما۔ لیکن آ ٹائما کہ کہتے ہمے کرا ہچ نہیں کہ ہما چون اے دعویٰ کناں کہ 50,000 گار، تو آئی لسٹ کجا ایں؟ ایشی کہ استے، درا ثبوت کجا ایں؟ کئے کہ کجا کجام ٹائما، کجا علاقہ ءِ مردم چون سفر کرتا، چینکہ I D Ps آں، ہمارا ہچ معلوم نہیں۔ بلے پیسرا یک گپے تو جنگا ات من تو کہ ہما مئے بلوچ مردمانی تہ سیلاب ءِ تہ کہ انچیں ماسی است کہ پنڈاں رکشے کرا اگر زورن تو کایاں، ہمے کمیشن ءَ ادا کیمپ ءَ کایاں کہ ہمے کیمپ بلکہ آنی اوست ءُ امید ءَ پورا کن۔ نو ہمے کیمپ ءَ دگہ کس نی، کیمپ ءَ ڈاکٹر منظور ایں، کیمپ ءَ مطلب سمی ایں، کیمپ ءَ ماما قدیر ایں، کیمپ ءَ ہمے بلوچ ایں۔ نو اے کیمپ ءَ فرض کن اے کمیشن جوڑ بو، انو کمیشن ءِ ذمہ داری، مطلب آیاں نمائندگی اوں ترا داگوں۔ نو ایشی تہ ہما ماسے ذمہ داری اوں ترا گون بوتن گوں۔ بلے ایشی چہ پیسر اگاں تو بچارے کہ من یاد ہے کہ وزیر قانون ریٹن اوں داتگ ساری کمیشن تا۔ ریٹن شیپ ءَ داتگ تے کہ ایش، اے کمیشن، بلے آئی وتی وعدہ پورا نہ کرتاں گوستگیں چکر ءَ۔ نو تو مطلب ہما کجام چیز ات کہ ترا ایکسیں بلاہیں مطلب چوش ہاٹیگے داتے کہ تو اے ڈولیں افاراں بزورے و برے، اگاں پورا مہ باں تو what is next?